السلام علیکم۔ وش اتک کناں شمارا مرچیگیں مراگش وشی صبح۔ امید کناں شما وش اتاں، خوش اتاں، شمئے وشی، شمئے خوشی برجا بہ بات۔ مئے بلوچ قوم، مئے بلوچ چاگرد، ہما چاگردانی ہوار نشتہ تیوگیں پاکستان ءَ، در ملک ءَ، ہمایانی ہوار وش بہ بات، خوش بات، شگرنج بہ بات۔ شمارا کدی گرمیں گوات مہ لگات، ہر وہد ءَ صبح وشی سردی ساہگ ءَ بہ باتے۔ اللہ پاک ءِ رحمت شمئے سرا انچو نازل بہ بات، انچو نازل بہ بات کہ نودانی شنز۔ ہما مردم کہ نادراہاں، اللہ پاک آیاں زوت صحت تندرستی نصیب بکن۔ ہما مردم کہ جیڑہانی دیمپانی کنگیں، اللہ پاک آیانی جیڑہاں زوت ہلاس بکن۔ آمین، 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 ثم آمین۔ منی وشی وشی گلیں چاروکاناں یک رندے پدا وشی صبح وشی سلام۔ انچو کہ شما زانتاں، من شمئے میزبان ہما بلوچ۔ یک رندے شمارا پدا وش اتک کناں شمئے وتی مراگش وشی صبح۔ گلیں چاروکاں، شما زانگ لوٹے کہ ویسے بھی جب مئے پروگرام اسٹارٹ بی، شما ہمے چیزیں انتظار بی کہ مرچی مئے پروگرام چی بابت ءَ اور مئے گیسٹ کئیں، گڑا اشی واسطہ شمارا کمو مگوشاں صبر کنگ کپی۔ آئی ءَ چہ پہلے ما کمو گپ کنگ لوٹاں کہ ما پدا چمے نادراہیانی باروا گپ کنگ لوٹاں کہ چمے نادراہی، جو اشی جو نادراہی انگت تک ہلاس نہ بیت، ای انگت تک وائرلی۔ اور ما گوشاں کہ کراچی تیوگی دنیا ءِ نمبر 1 اتکا کہ کراچی جو فضا ایں، آ باز آلودہ ایں، باز خراب ایں۔ گڑا مارا وتی خیال کنگ لوٹی، ما جب ڈنا درکائیں گڑا مارا ماسک جنگ لوٹی۔ باز زالبولا جو چی گوشنتی پردہ کنا، نقاب جنا، ای باز شریں چیزے۔ ہما مردم جو نکنا گڑا ماسک مارا ضرور جو استی جنگی۔ لوگا ہما زالبول جو کار کننتی، اگر شما ماسک نہ جنے، گڑا دوپٹے ما وتی پونزا، وتی دپا کور بکنتاں۔ اور جب ما ڈنا درکائیں، ہما چی گوشنتی مرد حضرات جو ڈنا رونتی، گوشا سن گلاسز لازم کارمرز بکنے، سن گلاسز یوز بکنتاں، چیا کہ سن گلاسز یوز کنگے کوئی نقصان نیستی، ہمیشی کہ شمارا پائدگ رسی کہ مئے چم خراب بیگا چہ بچاں، چیا نی فضا باز آلودہ۔ سن گلاسز ضروری نہ کہ خالی ما سورج ءِ بچگے واسطہ، روچ ءِ بچگے واسطہ اشی چما بکنی، مارا وتی چمانی باز خیال کنگ لوٹی۔ چمے نادراہی وجہ چی بازیں مردم نابینا بیگیاں، بازیں مردمانی جو استی چم نزور بیگیاں، گڑا شتری کہ ما وتی چمانی خیال بکنیں۔ اگاں ما گپ بجناں کہ مرچی مئے کیمرہ مین ءَ را ہم اے چمانی نادراہی ءَ گتا، گڑا ما گوشاں ما آئی واسطہ بھی دعا کنیں کہ اللہ پاک آئی ءَ زوت صحت تندرستی نصیب بکن۔ بازیں مردم اے چیزا چہ روگیا اور آیانا خبرے کہ چنچو تکلیف دائیں ہی۔ من شمارا گوشاں کہ ہرچ مردمے چم سورائیں، چمانا کچگی چیزے بیگی، گڑا شما جلد سے جلد ڈاکٹر کرا برویتاں، وتی چما پیش بداریتاں۔ اور یک دگہ گپے گلیں چاروکاں ایشی کہ ہرچی چم جو سوچاں کچگ دئیں یا سور باں، گڑا ما چے کنیں، ما وتی گھریلو ٹوٹکے استعمال کنیں، ما چماں ندکارکے گلاب مان کنیں، شیر مان کنیں، اے چیز مارا کنگی نہیں۔ ہو سکتا ہے مئے چمارا دگہ نادراہی استی، گڑا ما اے چیزا چہ گریز بکنیں اور ما برویں ڈاکٹر وتی چما پیش بداریں۔ انچیں بازیں ہاسپٹل استاں، اودا جو چمانی مفت علاج بیتی، انچیں بازیں کیمپ لگاں بلوچستان ءَ، تیوگیں پاکستان ءَ چہ بازیں مفت کیمپ لگاں جو اودا چمانی چیک اپ بیتی کہ چم شراں یا نزوراں۔ اگاں مئے چم شراں بھی گڑا مارا لازم 6 ماہ توکا، 3 ماہ توکا یک رندے ضرور، ضرور وتی چمانی چیک اپ کروائینگی تاکہ مارا پتہ بچلی کہ مئے آئی سائٹ ویک ءَ یا انا۔ لہتیں مردمانا سردرد بیتی کنٹینیوسلی اور سردرد واسطہ پین کلر ورنتی۔ ہو سکتا ہے سردرد مئے چی گوشنتی، ما زیادہ ٹی وی ءِ دیما نندی، ما زیادہ موبائل یوز کنی، ہمے وجہ ءَ بیتی۔ اور گلیں چاروکاں، مارا اسکرین ءِ سرا زیادہ دیر نندگی نہیں، مارا وتی چمانی خیال کنگی۔ اسکرین ءِ سرا شمارا جب نندگی، جب شما منی شو ءَ چارتا۔ جب منی شو ءَ چارتا، من اے نہ گوشاں کہ شما اسکرین ءِ قریب بہ نندے، کمو دیر بہ بیتا اسکرین ءَ چی۔ اور جب شما موبائل ءَ چی چارگ ءَ تا، گڑا موبائل ءِ توکا باز شریں فیچرز ہستاں۔ آئی توکا ما آئی پروٹیکشن ءِ فیچر ءَ آئی ءَ اپلائی کنیں، مئے موبائل ءِ کلر سجو چینج بیتی، آئی توکا اورنج شیڈی کہتی یا کمو بلیک شیڈو کہتی۔ موبائل ءِ برائٹنس مارا باز کم کنگی۔ اگر ما ایچو موبائل فون گرگیں، ایکسپینسو موبائل فون گرگیں، گڑا 100 200 دگہ پر بکنیں، آئی ءَ پروٹیکٹرے بجنیں۔ پروٹیکٹر بھی ما آئی پروٹیکشن والا پروٹیکٹر تی موبائل ءِ سرا اپلائی بکروائینیں۔ آئی ءَ چے بیتی کہ اس گلاس جو استی آ بلیک بیتی، اورنج کلر بیتی، مئے چم بھی خراب بیگا چہ بچاں اور مئے موبائل اگر ان کیس آ کپیتی گڑا آ بھی پرشگا چہ بچی۔ گلیں چاروکاں، ما گوشاں کہ درسیں مردم صحت یاب بہ با، درسیں مردمانی صحت شر بہ بیتی، چیا کہ صحت ءِ قدر ہما مردم زانتی جو آیانی صحت خراب بی۔ گڑا ما گوشاں کہ مئے صحت خراب بیگا چہ پہلا ہی مارا وتی صحت ءِ باز خیال کنگ لوٹی۔ صبح ما مالا پاد کائیں، ما ناشتہ بکنی، تاکہ مئے جو اسکن یا بغیر میک اپ ءِ بھی گلوئنگ بلگی۔ جب ما میک اپ ءِ ذکر کو گڑا گلیں چاروکاں مئے مرچیگیں مراگش ہم جو استی میک اپ ءِ بابت ءَ، اور مئے مرچیگیں مراگش ءِ توکا اتکا مئے میک اپ آرٹسٹ منیرہ بلوچ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ وش اتک کناں، تئی وتی ہی مراگش ءَ۔ منا وش اتک کنگ ءِ ضرورت بھی نہیں۔ بالکل، بالکل۔ وش ئے، طبیعت وش ئے؟ الحمدللہ، ما وش، تو چون ئے؟ الحمدللہ۔ سجنی چہ پہلے بگو منی میک اپ چون لگے، موت کوتا۔ ترا چہ کم سکتا، سکتا۔ نا، وش لگگ ءَ، بلے کموکے جو مسٹیکس ہستاں۔ بالکل مسٹیکس ہستاں، اور ہمیں مسٹیک ءِ مطابق ترا خبرے مئے مرچی مئے پروگرام ہمیں مسٹیک ءِ مطابق ترا کوئی ماڈل گون نیستی۔ اور ما گلیں چاروکاں جو میک اپ کوتا، بچا ما آرٹسٹ ہی نیا میک اپ کنا کمو، ما منیرہ چہ بھی سکتا، بلے ہمشی کہ منی میک اپ ءِ توکا مسٹیک باز ہستی، نی میں اسکرین ءِ سرا نندا شما منا چارتا، نی منا وتی لک چون کریٹ کنگ لوٹی، چون وتی جو استی من وتی میک اپ کنگ لوٹاں، من چون وتی فیس شیپ دیگ لوٹی، چون کانٹور کنگی، من چون ہائی لک ایر کنگی، چون وتی ہیئر اسٹائل بکناں، اے درستی چیزاں یک میک اپ آرٹسٹ زاں۔ بالکل۔ اور تو مرچی مئے مراگش ءِ توکا اتکگے اور ترا ماڈل گون نیستی، گڑا جب شمئے ہوسٹ ہستی، گڑا شمارا ماڈل ءِ چے ضرورت؟ بالکل، بالکل۔ گڑا میں گوشاں کہ مرچی تو منی لک ءِ توکا چی چینجنگ کرے؟ ما کموکے تئی کانٹور ءِ فیس ءِ فیچر بالکل مطلب شو نہ بیگ ءَ آں، بیکاز تو مطلب میک اپ آرٹسٹ ہی نہ ئے، تو گڑا جو تو کتا، آئی ءَ کموکے چینج کنے لک ءَ، چمانی لک ءَ، لائک تئی چمانی شیپ جو استی کسانیں، آئینا کمو مزن پیش داریں، آئیبرو شیپ ءَ چینج کنے، ما انشاءاللہ ترا خبرے ما وتی، ما ہرچ میک اپ کناں، ما وتی آئیبروز ءَ کدی شیپ نہ دیاں نا۔ بالکل۔ لائک ما وتی آئیبروز آنا انی بھی میک اپ کوتا، ما کوئی پینسل وغیرہ کچھ بھی نہ جتا، نہ کنسیلر وغیرہ۔ ہاں، ما گندی نظر آئے گے۔ بالکل، ما انشاءاللہ کوشش کناں کہ ترا پسند بیت، ڈارک شیڈ نہ دیاں کہ باز عجیب بھی بلگا۔ بالکل، بس، بالکل۔ جو استے کموکے شیپ دیں کہ بس تئی آئی لک جو استے چینج بہ بی اور تئی میک اپ جو استے تئی دیمے جو شیپ ءَ آئی ءَ جو استے ہائی لائٹ کنی۔ ہائی لائٹ بکن منی دیم، او، شم ماشاءاللہ وت۔ ماشاءاللہ من دیم سک کسانے نا۔ گڑا گلیں چاروکاں چوش منی دیمے فیچرز آنی بارو گپ جا کہ منی دیمے فیچرز ہائی لائٹ کنگے واسطہ میک اپ بینتی۔ میک اپ ہر کس کاں، بلے ہمشی کچھ مسٹیک بینتی، آئینی کریکشن ضروری اور منی مسٹیکس آنی کریکشن کا جو شر منا سکگ اور من اے چیزیں سکاں بھی اور وتی دیمے مراگش ہمے وڑا ہی میک اپ کناں ننداں شمارا پیش داراں اور اسکرین سرا منا چون وتی بیس جنگی اور چون وتی دیم منشاں سوب سرے گڑا من دیم نا کمو گلوئنگ گلوئنگ بلگی۔ گڑا ہائی لائٹر منا کجا وتی فیس کجام فیچر سرا اپلائی کنگی، بیوٹی بون اگر میں ادا گوشاں ادا منی بیوٹی بون اشی بلے میں ادا ہائی لائٹر نہ جناں۔ چی کہ سرا کجا منا ہائی لائٹر جنگی، چون منی وتی فیس جو فیچرز ہائی لائٹ کنگی، اے درستی چیزاں میں مرچی کی مراگش ءِ توکا مارا جو استی منیرہ، جو آرٹسٹ ہے منیرہ بلوچ، آ مارا سرپدی دا۔ گلیں چاروکاں منا مرچی کی میک اپ کنگے واسطہ وتی یہ سیٹ یل دے کبھی۔ پر وتی ہوسٹ سیٹ یل دے کبھی۔ بلے اگر ہوسٹ وتی سیٹ یل دا، بلے ہوسٹ وہ ہوسٹ بیتی۔ گڑا مرچی کی مراگش ءِ توکا شما منا انی بچارتا کہ منی لک چونے، منی ہیئر اسٹائل چونے، شما منا امروچ ہمے لک ءِ توکا گندتا اور اشی بعد منی لک ءِ توکا چے چینجنگ کہتی۔ گڑا گلیں چاروکاں ما زورے یک بریکے، بریکے بعد پدا ما وتی میک اپ اسٹارٹ کنیں۔ گڑا شما بھی انتظار ات کہ شما ہوسٹ چے وڑ میک اپ کنتی، چے چینجنگ کنتی آئی ہائی لک ءِ توکا۔ گڑا نی وہد بیتے گونڈوئی بریکے۔ وش اتکے منی وشی وشی گلیں چاروکاں، من اتکگاں وتی گوشا گیسٹ سیٹ ءِ سرا نشتگاں، وتی سیٹ یل داتا۔ بلی ہوسٹ اگر وتی سیٹ یل دا گڑا ایشی مطلب نہیں کہ ہوسٹ نبی، میدہ نشتگاں۔ شری من انچو لگی کہ آپس میں گپ و تران کنگے، وتی انچو لگی گوار دزگواری گوں من نشتگاں، من باز شر لگگے۔ اور نی بیتی منی آئی میک اپ لک اور آئی توکا چی چینجنگ کنتی، منی چمانی میک اپ گوما، منی آئی بروز کجام شیپ دنتی اور منی چمانی کجام لک کہتی۔ آئی وہ میں کشا جو میں میک اپ آرٹسٹ نشتا منیرہ بلوچ آ کنتی اور میں جلدی جلدی میک اپ بکا۔ اوکے۔ سجنا چہ پہلے منا منی آئیبروزانی شیپ ءِ باری ءَ بگو، منی آئیبروز کجام شیپ ءَ، ایشی چی شیپ ءَ؟ آئیبرو شیپ جو استے، لائک شارپ، جو وی کہتے ہیں، ہمایا اور کبلاں اور تو نہ بنائینتگ، نہ ہی تو بلیچ کوتا۔ بالکل۔ نی آئی ءَ ما جو استے کنسیلر اور آئی برو پنسل ءَ ہونا کموکے شیپ دیاں۔ بالکل، اور شیپ منی مطابق نیچرل۔ Natural, natural, natural. اور منا جو استی نا، وتی چارگ ءِ باز عادت ہے، اور من گوشاں کہ منا کسانی مرر بدے تو مطلب ڈسٹرب مکنا، بلے منا وتی چارگ ءِ عادت ہے۔ اور ما باز کانشیس آئی بروز آنی بارے۔ ڈارک نہ بی گیا؟ نہ، نہ۔ انا ما ہما گوشاں کہ نا کلائنٹس ءَ چی زیادہ ہو رہا۔ زیادہ ہو رہا، ما ہما چی، ہما تو کہیں کیوٹ با۔ بلکہ منی بروان کو مل کے بروان بنی ہے۔ نہ، بالکل نہیں۔ کیونکہ انی آئی شیڈ نہ دیتا، یہ وجہ ترا ڈارک لگ رہی ہے۔ جب لک کمپلیٹ تھی، تو اے بھی بگوشنا کہ پنسل تو کجام طریقے داشتا اور چو تو آئی بروز آنی شیپ نہ دیگے؟ ما جسٹ آئی برو شیپا دیگے، لائک جالا سے اور برزا سے، لائک شیپ ہے جو آئی برو ہے، ہمائی ڈارک کنگے اور برش ہے نا، ہمائی بلینڈ کنگے۔ اچھا۔ اگر جو استے ما باز ڈارک، بالکل پوری بے کنا، ڈارک بھی، اور جب آئی شیڈ یا یہ کنسیلر یوز کنا، اور زیادہ ڈارک بیتے۔ یہ بہتر ہے، جو اما یہ یوز کتا، بس امائی بلینڈ کنگی ہے۔ یہ ما کنسیلر یوز کنا، آئی برو آنا ہائی لائٹ کنگی واسطہ۔ ما میک اپ آرٹسٹ ءَ باز ڈسٹرب کنا۔ ما گوشے، اے چیز جتا، اے چیز جتا، اور گنتر ما انی ادا اوسٹ تی کر نشتگاں، ما ترا باز سوال جست کنا۔ مشکل نہیں، ترا کوئی چیز جست کنگی ہے تو۔ بالکل، بالکل۔ اور یہ کنسیلر برش کجام؟ لائک کٹ کریز واسطہ بھی یوز کنن تے برش ءَ، کنسیلر واسطہ بھی یوز کنن، شیپ چکے اشی جو استے تن ہے، جب جو استے کنسیلر جنگ ہے، اگر لائن کلیئر کہتے۔ ٹھیک ہے، اگر بلینڈنگ وغیرہ برش یوز کرے، لائن نہیں تے یا شیپ نہیں تے۔ اور کنسیلر کجام ٹون ءَ زیرگ لوٹی آئی بروز آنی واسطہ؟ جو استے وتی اسکن ٹون ءَ چے یک شیڈ لائٹ ہے یا دو زیرے کموکے، اگر ترا کوئی شیڈ انچے یوز کنگ ہے، آ شتر تو اسے ظاہر بے، کلیئر بی بی، گڑا تو دو شیڈ بھی لائٹ زورت کنے۔ گل چاروکا شما بھی بچارت اور بسکتا منی میک اپ، جو آئی میک اپی مرچی چون بہ گئی اور من بوشتے کہ ما پہلا منی لوکے توکا چی چینجنگ بیتا اور انی چی چینجنگ بہ گئی۔ من وہ باز شر لگی تو مطلب تی دست باز اسموتھ برش تا یوز کنگ ہے۔ من پدا کانچ زوریں۔ بس ٹھیک ہے۔ انا، ٹرسٹ ایشو ءِ گپ نہیں، میک اپ آرٹسٹانی سر ٹرسٹ کنگ لوٹی، بلے جب تو کنگ ءَ وت ءَ نہ گندے، وت بھی سکا نہ کمو۔ پدا وتی دیمی مراگش ءَ چو تیار بہ نندا پمشکا۔ کمو وتار بچارا کانچ ءِ توکا چی پیم منی آئی بروزانی سرا کار بیگی۔ واو۔ ہمے، اے ہمے منی آئی بروزانی شیپ انچو درائیگی، ہمے اچی گوشنتی انڈین ڈرامیانی توکا نبا ہمے چالاکی جنی۔ کومیلیکا والا شیپ پیدا کے۔ مطلب کنسیلر کالی جالا نہ جنگی، آئی بروز برزا بھی جنگی۔ بالکل۔ چی کہ شیپ دی برزا بھی تو می دست۔ ای انچو۔ اچی کہ نہ بنتگا، جب بنا گڑا تو صرف جالا جت کنے۔ اچھا۔ اگا نہیں تی آئیبرو نہ بنتگا، برزا دوئیں سائیڈانا تی میدی استا، آ شیپ کلیئر نہیں جو ما دیگ لوٹگے، لازم ترا برزا بھی جنک پڑی۔ اچھا، مطلب امی شیپ تو اے پینسل برتا، امی شیپ ترا کنسیلر بھی برگی۔ بالکل۔ لاتی مردم ادا وائٹ جو چیز جنتے آ چی؟ آ وائٹ پینسل یوز کننتے اور ہائی لائٹر یوز کننتے کہ آئیبرو اور زیادہ ہائی لائٹ بھی ظاہر بیتے۔ اور اچھا۔ آئی شیڈو جو جنے شیڈانا آ زیادہ وشتر ظاہر بیایا۔ اچھا، اچھا۔ یک دگہ گپے ما ترا وتی آئیبروزانی حوالے چہ جست کناں، لائک، جیسے تو منا گو کہ تو اسموکی لک کریٹ کنے، نی گڑ درسینانی مطلب شیپ ہمیں سیم اسٹائل دیگ بئی؟ نا، آ ڈیپینڈ کنتے آئیے آئیبرو شیپ چونے اور آئیے فیس سرا آ شیڈ چون وش لگی یا نہ لگی۔ اچھا۔ ضروری نہیں کہ اسموکی گڑا آئی شیڈ سیم، مطلب آئی شیڈ وجہ آئیبرو بھی شیپ سیم دے گی۔ جو تو منا انی جست کنگے تے، وائٹ چیز جننتے، وائٹ پینسل ہے، یوز کنے۔ یہ چیز زیادہ ہائی لائٹ با آئیبرو۔ یہ زیادہ نہ لگا گیا؟ نہ، آئی شیڈ لگی۔ آئی شیڈو اچ پیسر گڑ مردم جن لگی ہوا، گل چاروک منا گدا ترسا ٹی وی بند کنا۔ جن لگی۔ الی منی آئیبرو۔ مدثر بھائی، زیادہ قریب والا فریم نہ لگائے، جو بھی مجھے سن رہا ہے، زیادہ قریب والا فریم نہیں لگائیے گا۔ ادا گوشان کپگ۔ بچا میک اپ کنگی انگا ہوسٹ شو ہلاس نہ بیگیا۔ ای بلیک تو چی جنگے؟ لائنر۔ لائنر۔ مطلب ڈائریکٹ لائنر طرف پر ہو گئے ما؟ لائنر نہ جنی، ہمشی چی ما جو ہستی اسموکی یہ لک دے، چونکہ اگر آئی شیڈو وغیرہ یوز کنے، آ شیڈ لائٹ کہتے۔ مارا ڈارک لوٹی، ڈارک لوٹی پہ آئی ما لائٹ براؤن ہے، لائٹ پنک ہے، ہما یونا بلینڈ کنے، اسموکی لک دے گے واسطہ۔ دا یہ پہلا مارا لائنر یوز کرنے پڑی۔ اوکے، اوکے، یوز ہی کری۔ بسم اللہ۔ بسم اللہ، مارا۔ منی کارا چم یک چمی پچ کتا، گڑا مارا بھی سکگی نا، یک چمی پچ کتا چارے گئے۔ منی کانچ پٹ رہی ہے۔ تو بچا میک اپ آرٹسٹ من دوئیں چمانی سر ڈائریکٹ، ڈائریکٹ۔ الی جو سب ڈارک۔ ادا منی گولے چاروک دل پٹ مبا بس۔ لائک براؤن منی چم بند انچو بھی لگے منی چم پچا۔ جب تک کہ میک اپ سرجم نہ بی، انچو لگی کہ منی چمانی فی الحال دو مشت لگ گیا۔ ای میک اپ ءَ اسموکی میک اپ چیئے گوشا کہ اشی مطلب ہے بولے چاروکاں ہرچی زیادہ سگریٹ کشی ہے یہ چم انچو با۔ سگریٹ کشی ہے، اسموک کا، ای چم سجو سیاہ سیاہ با، ڈارک سرکل کاینتی۔ اور ما ہمیں میک اپ پشتا گنوکی۔ مردم اشی عیب بنداں، نہ، وتی صرف اسموکی نہ کنگے، اسموکی گلیٹر یوز کنا اشی سرا۔ اللہ! Smoky glitter. منی چم بند، منی چمانی سرا بلیک کلر لگتا، من انچو لگے جیسے انکا منی چم پچا۔ چمانی سرا چم بنتا، نائس۔ منی چم آلریڈی انچی نا، منی چم بار بار سور بدرو، مردم منا جست کنا، بلکہ اے نشہ کنتی، آلریڈی نی اسموکی چم بنگی، اللہ خیر بکن۔ بولے چاروکاں ما ترستاں، بلے من یقینی وتی میک اپ آرٹسٹ سرا۔ دگہ نی چی جنگے؟ سیم لائنر۔ من اچو بلیک کلر، انگا بلیک کلر۔ چم جالا بھی لگی۔ اچھا۔ چہ کہ تئی چم جو استے، کسانی بادامی اور وپتگیں چماں بلوچانی نشیلی آنکھیں، نشیلی آنکھیں نا پچ کنی گیشتر مزن پیش دارے نے۔ گلے چارو جو میں ہوسٹر نی لچ کرگے۔ انی گوشان کا بگی گوشان بھی وہی کرنا تھا۔ گوشی تئی چماں پچ کن، ہمے بکنے۔ پچ بیت۔ موتی چم چاری ہم چم پچ بیت، چم پچ کن انگا چاری۔ صبر ٹائم است۔ ای من نا یک فلمی چارتگ نا، فیشن فلمی نام چی جلوہ، فلمی نام چی جلوہ؟ جلوہ شاید، شاید۔ پرینکا ہے۔ ہاں۔ ماڈل کا ہے۔ آؤ۔ آئی تو کا یہ چم ہمیں بیتگ، آئی نا سگریٹ کشت کشت پدا آئی رنسی لوگ کی داتی۔ ما معصوم مردم۔ بلیک ءَ براؤن ءَ بلینڈ کنیں۔ تو مجھے اے ہمیں جو چمے جالا جاتا۔ کنجل پہلے تکی بلگ گا۔ مردم پہلے تکی کنجل صاف کرا، گولے چارو کہ منی کنجل پہلا ہی نہ گئی۔ دل وارم ہمیتا گولے چاروکاں کہ شما گوشے بلکہ شما یکی اتکا میں ہوسٹ چمانا دو مشت جتا، بلے جب گوشا نا یہ لک جب کمپلیٹ بئی، سرجم بئی تے نی پورا سمجھا کئے مردم آرا۔ نی گوش میں انتظار بکنے تے جب تک کہ سرجم بئی۔ گل چاروکا بلیک ہے، سبرا بلیک ہے کلر مرچی گندگے لگ گئے۔ وائٹ پینسل جنگے، اے چم مزن بلگی، چم شیپ۔ یک چیزے جنے، منا گون ای کانچ ما کدی چو چارا، کدی چو چارا۔ چمانی جو کنڈا۔ Inner corner. High light کنی۔ ٹینشن مزے، مشت والا چم نہ لگا۔ انا، من ٹینشن نہیں، میں سکا گیا۔ ساری انر کارنر۔ مردم سوچا کہ بھائی چی کنگی۔ مردم سوچا کہ شیشے نے کہاں کہ چم پشت سیرمک پشت گے۔ بلے اسموکی میک اپ بھی مردم بکناں نا، یعنی کم سمجھا کئے، بل پہلے منی وتی سمجھا بہ پورا کمپلیٹ ہی اندانے۔ شمے بھی سمجھا کئیت گولا چاروکا۔ انچو بھی کنگی۔ چہ کہ آئی شیڈو جنگ ءَ ایں، انی تی بیس گولا پہلا چی چاروکا بنتا۔ شمارا دم بھی کنگی، ہرچی شما شما میک اپ کرنے تا ہے نا، ضرور بکنے تا۔ میں میک اپ آرٹسٹ دم والے۔ چہ کہ آئی شیڈ جو استے نا، آئی شیڈو اگر پہلا جنگ ءَ، پورا آ شیڈ وغیرہ رچا، یہ مشکل نہیں، آئی تو جو استے رندا، کجا آئے بنگی دم جنگی؟ ہمیں دم جنگی کہ مشت ملگ گا، وشی لک کے در بے۔ بلکہ مگوشتے کہ میک اپ پروڈکٹسانی نام گرگی، ہدا بیوٹی کے پروڈکٹ۔ ما یوز کنیں گلو۔ گلو، منی چما گلو جنے۔ گلیٹر گلے گلو۔ چاروکا منی چم اشگو چما پچ کننی، منی چما بند کن گشتی چما گلو جنا۔ گلو ہی جنے کہ ما گلیٹر ہی سربرا جنگی والے نا، تو گلیٹر جو استے لازم لچنگی است تو گلو جنگ پڑی۔ اور یہ آ والا گلو نہیں جو چمانا انفیکشن وغیرہ کا۔ اوکے، اوکے، اوکے۔ باز شری سر بچا گلے چاروکا، اے ما گوشاں کہ ہرچ گلو جو استی گلیٹر واسطہ یوز مکنے تو اور ہرچ گلیٹر چمے گلیٹر نہ بیتی۔ چیا بازارا اور مارکیٹا بازیں انچی گلیٹر ملیتی جو آ چمے واسطہ نیا، اور اگر ما اے جنی گڑا باز منی چما لگگے گلو بند کنگے چما گلے چاروکا۔ بگو تو گلوا بچارے آندے کت کو آندے چوک تو گلوا بچارے گے۔ گڑا چارگ لوٹی نا گلے چاروکا شما منے چارگے موتار وت بھی بچارے کہ میں چو سنگار کنگے ہاں۔ نی بچا گلے چاروکا منی چمانا لگی گلیٹر اور انچو شائن کنا بچا شما چم خراب مبا کمو ٹی وی سے پشتا کنجتا بچارے تا۔ منی چم میں گلیٹر شمارا نظر آئے گی یا؟ چم کا گیا؟ چم شمے خراب بہ جلدی جلدی چشمے چما کنے کا۔ ای میک اپ جو ای گلیٹری لک شما انی شپا بھی کت کنی نا؟ انی شپا بالکل۔ انی شپا جو استے گد جو استے بلکہ جگمگ والا بنارسی ہاں۔ آئینی سرا جو استے پیمیں گلیٹر والا آئی شیڈو جنتا باز وش لگا۔ اچھا، انی شپا اور زیادہ لائٹاں کو میں چم بھی لائٹ بنی۔ لائٹ زیادہ ضرورت نہ پڑی، ان کے ویسے دل باز ٹائم ہے۔ بالکل باز شرے تو گپی بل وہ ویسے بھی باز پیدا کے۔ گڑا ہمشی ما گوشے کہ ہرچی سیرا روتی چمے پشت گلیٹر بجے بل مالک وتی لوگے بتی ہے بند کرا درو چمکگا لگے درسانی چم۔ نی مچی کنی میں چم بیتا۔ نی میں مچاس رندگ بہ گیا۔ مچاس رندگ چہ منی یاد مرچی من آئی لیشز جنے۔ بالکل آئی لیشز جو استے جنا، جو ما پہلا یوز کتا بیتگا، آ بیتگا 3D۔ انی جو من کرا استے اے نیچرل آں، لائک، چونکہ تی وتی آئی لیش ماشاءاللہ مزن آں۔ اشی ءَ چہ صرف جو استے یک شیب کہ چم کم مزن لگنتے اور یک ہلکا سا نیچرل لک کے کہتے ہیں، چم وش شیپ کایاں، ضروری نہیں۔ جیسے کہ بازیں مردمان پسند نہیں کہ چم ہیوی باں، اگر بالکل، کہ آئی لیش بالکل۔ جنے چم ہیوی باں، چم پچ نہ بیاں گیا۔ بالکل۔ انچو لگی اشی ءَ جیسے چہ چم میں سبر دے کہ چم میں پیرے۔ بالکل۔ اشی ءَ چہ اے چیز نہ بی۔ اور شری ہمیشی تو ذکر بھی کونی، ما چارے کہ ہاں۔ چو جنگ باں چمانی سرا۔ نی مسکارا جنی، پہلا آئی لیش چہ پہلا مسکارا۔ کیونکہ لاتی بازی مردم چے کنا، آئی لیشان جنا، یہ بعد مسکارا جنا۔ جو استے شری سرا نہ لگی، بہتر ہے کہ پہلا مسکارا بجنے۔ برز سر۔ اور یک اے ہبر کہ بازیں مردم جالے جنگ ءَ مسکارا ءَ پرسی، آ گوشی پہلی۔ جب آئی ءَ اگاں تو ایشی ءَ جت نہ کنگ ءَ، ترا لگی پہلی، تو آئی ءِ واسطہ جو کٹ ویز ءِ برش آں، آ والا برش بھی یوز کت کنے، آئی ءَ چہ جو استے پہلگ ءِ ترس نہ بیت۔ من مسکارا لگت، من اچھا لگے جیسے من آئی لیشز ضرورت نہیں، آلریڈی چم کھلا کھلا لگگی ہیں، چیا وائٹ پینسل لگے وائٹ پینسل وجہ۔ میں یوز کنی ہے آئی لیش ہاف والا۔ ہاف ہاں۔ ہاف آئی لیش۔ پہلا مردماں پورا آئی لیشز جتا، گل چاروکاں نی گران نہادی بازیں مردم ہاف آئی لیشز جنگی، کپی یک رندی جنا، کپی یک رندی جنا، کپی چما، کپی چما۔ بلے اناں منی اللہ ہاف آئی لیشز زیادہ ایکسپینسو ہاں۔ بالکل۔ ٹھیک ہے، نیچرل ہاں۔ من ابھی کم ایشی دم بہ کناں؟ آؤ، دم بہ کنی تو۔ تاکہ آ ڈرائی بی۔ دم کناں، کناں۔ چونکہ ڈائریکٹ آئی لیش گلو جنے، ڈائریکٹ لچینگ نہ لوٹی۔ کم وہ 2 منٹ یا لائک 2 سیکنڈ، 5 سیکنڈ یہ دار ڈائریکٹ جنے آ نہ لچی۔ اچھا۔ جو بازیں مردمانی سیرے دوران ناچیں آئی لیش دیر اتکگا۔ اے والا سین۔ منی بغیر ناچا بھی آئی لیش دیر کایا۔ یا میں زیادہ تر آئی لیشز اپلائی نہ کناں۔ بہتر ہے پہلا دوئیں آئی لیشاں گلو بجاں، آئی بعد اما جو پہلا جتا آئی گلو، آئی لچینے۔ ایشی تو دم بکا، آئی بدل۔ ایشی دم بیتا۔ ایشی میں دو بیلا دم بجنا۔ اے نارمل سادہ برش یوز کنی کہ امید جو استے آئی لیش ہاں، یکی جاگہ مدن نیچرل بلکن۔ بسم اللہ۔ واو۔ لاسٹ۔ گل چاروکاں، منی چمانی سرا لگے آئی لیشز اور انی اشی سرا کمو منی چمانی سرا انگا دگہ کار بی، بلے وہد بیتے گونڈوی بریکے، بریکے زورے، بریک ءَ پد وتی مراگش ءَ برجا کنی۔ ہو سکتے شمارا بریک ءَ بعد ایک سرپرائز بھی ملی۔ انو وہد بیتے گونڈوی بریکے۔ وش اتکے منی وشی وشی گل چاروکاں، منا بریک ءَ چی آئیگ ءَ ہچ گوشگ ءِ ضرورت نہیں، چہ بریک ءَ چی پہلا شما منی لک دیستا بیتا۔ آئی ءَ چی پہلا جب ما مراگش ءِ بندات ءَ شما منی لک دیت، ما چون لگگ ءَ اتاں۔ اور انی تو میک اپ آرٹسٹ منیرا، آئی ءَ منی میک اپ کو اور ما شمارا گو کہ ما بریکے زوراں اور فائنل لک ءَ گما کائیں شمئے دیما نندا۔ گڑا اشی منی فائنل لک، منی آئیز اشی ءَ سموکی گلیٹری آئیز میک اپ کتگاں، جو مشر جست کنی، ایشی اے لک چیا منی واسطہ سوچت، گڑا باقی جو ڈیٹیل ہما منیرہ ءِ کرا جست کنی کہ اے مارا بوشیت کہ منی میک اپ ءِ توکا شر چی کمی نظر اتکگا، کجام چیز ما غلط کتگا اور آ چیز ایشی کریکشن کتا۔ مزید گپ ما آئی ءَ جست کنی۔ سجنا چہ پہلے شما اے بوشیت کہ اے لک منی سر چون لگگیں۔ اسموکی آئی میک اپ ما پہلا کتا بیتا لائٹ اسموکی والا، بلے اے جو گلیٹری اسموکی آئیز میک اپ اے ما پہلی مرتبہ جو استی من نہ کتا، مطلب کنینتا جو میں میک اپ آرٹسٹ ہی آئی ہمارا کتا، نی گڑا مزید گپ و ترانا ما آئی ما کنی۔ نی منیرا من ءَ بگوش منی فائنل لک تئی دیم ءَ تو کتا سیٹسفائی؟ تو بگو بارے ترا چون لگے؟ تو وتی آئی برو باز ٹینشن زرتگ ترا وتی بالکل، آئی برو بالکل، چون منا لگے؟ وتی آئی بروز آنی باز ٹینشن آ، بٹ منی آئی لک کے مطابق منی آئی برو شر لگگا۔ او چیا من چوشین بیتا نہیں چیا من زیادہ مردمان دیتا، آئینی آئی بروز باز ڈارک آ، ڈارک۔ اور منا باز ڈارک آئی بروز بالکل دوست نبی۔ چیا ما گوشاں کہ جب کسی اگر آئی برو سیٹنگ نہ بیتگاں اور بلا وجہ ڈارک پینسل اپلائی کنتی اور تو پینسل جو اپلائی کنگے تے، تو پینسل تو موو کنگے تے، باز وشی سر تو موو کنگے تے پینسل۔ ما جو استے شروع ڈارک ہمیشکا کتا چکہ آئی شیڈ ہمیشکا ڈارک جنگی ہے، یعنی اگا آئی شیڈ سک باز ڈارک لگگے اور آئی برو لائٹ لگگے، آ یک میچ ہی نہ بی۔ لازم آئی استا کم آئی برو ڈارک بھی بنتے اور تئی آئی برو آنی شیپ جو استے ہائی لائٹ بھی بی، انی تئی شیپ جو استے ترا لگگے، خبر پڑگے، انچو لگگے کہ بنائینتگاں، بروان بنائینتگاں۔ بالکل، منا گل چاروکاں منا لچ کنگے۔ سیر کتگی۔ بالکل، بالکل، لک چینج ہوگی، بالکل۔ موتی نا فرسٹ ٹائم آئی بروز شو کتگاں۔ نی جب، نی اے وہ میں بلوچی کلچر ءِ توکا نا کہ اما جو زالبولانی جنکانی سیر بھی زالبول بنا، گڑا آئینی آئی بروز شیپ در کئیت۔ شیپ در کئیت۔ اور بالکل ہما لک پیدا کہ جیسے منی آئی بروز بنینتگاں۔ بنینتگاں۔ اور چم بھی ترا تی چم مزن لگگے ہیں جو پہلے، اور تو ہمیشہ بچار ترا مارننگ شو دیتے تو جنے لائٹ شیڈ، نی تو ڈارک شیڈ جتا اور وائٹ چمے توکا مان کتا، یہ چیزی چمانی جو استے یک لک، یک شیپ بھی کمو چینج بھی پیدا کے اور چم مزن بھی لگگے ہیں۔ بالکل، بالکل۔ اے چیزانی منا ایشی، منا اے گپ شما یقین دہانی بہ کروائیں تو گل چاروکا کہ ما مارننگ شو نندا ما بالکل لائٹ میک اپ جنا اور لائٹ شیڈ جنا وتی چمانی پشتا۔ اور آ ٹائم منی چم بند پچا من نزاناں شما من امروز چارتا اور شما ڈفرنس بگوشتا منارا کہ پہلا منی میک اپ چون بیتگ اور انو یک پروفیشنل میک اپ آرٹسٹ یا منی میک اپ کتا انو من چون لگگے آں۔ اور چے چے دگہ تو منی میک اپ انت غلطی دیستا؟ جو شروع تو فاؤنڈیشن جتگا، آ فاؤنڈیشن جو استی تئی شیڈا چے کمو الگ آ، تئی نیچرل شیڈ نیا۔ اور آئی کنسیلر تئی مطلب کنسیلر تو پہلا جو استے کلر نہ جتا بیتا، وتی کنسیلر انچو ڈائریکٹ تو یکے فاؤنڈیشن اپلائی کتا بیتا۔ آئی ترا جو استے دو شیڈ ترا باقاعدہ نظر کائیگے کہ سیم شیڈ نہیں آئے گیا۔ ہمیں غلطی کشے تئی جو استے شیڈ میچ کو فیسے گنا، جو ڈارک سرکل یستتا آ چیر داتا اور جو تئی کانٹور جو استے تئی مطلب کلیئر نیا۔ آئی کمو کے ہائی لائٹ کت جو تئی شیپ ءِ دیمے، کمو شیپ مختلف کت کہ تئی شیپ گول ایں، فیس ءِ راؤنڈ ایں، کمو شیپ چینج کو اور تئی لپس اور نوز کانٹورنگ کو، ہائی لائٹ کو۔ نوز شما پہلا بھی دیت کتے، چچو مطلب کانٹور ہے اور آ کانٹور ہے اور اے کانٹور ہے، چچو فرق پیدا کی۔ اور لپسانی جو تو نارمل شیپ دے، آئی چی کمو الگ شیپ داتگا۔ بالکل، آئی چی مگوشا منی لپسانی شیپ باز الگ ہے، چیا منی لپسانی نا پاؤٹی شیپ والے ہیں اور انی اے والے شیپ ہے تو اتکگا۔ اور اے والے شیپ ہے تو اتکگا اور لپس بھی کم مزن لگ گئی ہیں۔ انچ لگی انی جو لپ فلر کروائنے گیا۔ اشیا ضرور نے بروے بکن آئینے تا، اور سرکیانی گونا بھی وتی شیبا چینج کت کننتے اور آ وش بھی لگی تے، فیک نہ لگی تے۔ بالکل، بالکل۔ تو نی منے یہ بگوش کہ تو اے لک منی واسطے چیا سلیکٹ کو؟ چکہ ڈریس سے مطابق، چکہ تی ڈریس سا باز لائٹ کلر مانا، لائٹ کلر اور تی ڈریس استی ڈارک پرپل اور آئی ءِ سرا جو استے اگر میں لائٹ کلر بجتے، تو کلفی لگتگا تے۔ بالکل میچ نہ کتگا، وش نہ لگتگا۔ نی ہمیں وجہ ما ڈیسائیڈ کو ترا جو اسے ڈارک شیڈ ءِ لک، یکے تو ہمیں وجہ، یکے تو جب بھی جنے ہمیشہ لائٹ آئی شیڈو بیتگا تے۔ بالکل، بالکل۔ نی ہمیں تاکہ وجہ نظر بہ نظر بہ فرق چیئے اور چینج چیئے اتکا۔ ہمیں وجہ ای ما ڈیسائیڈ کو کہ ڈارک کننے۔ ہاں، بالکل۔ اور اے لک ءَ ما کدی کدی کت کنیں، ما وہ اسکرین ءِ سر نشتگاں مرچی۔ اے لک ءَ جیسے کہ پارٹی ءِ کوئی ڈریس، لائک بلوچی ڈریس ءِ علاوہ بھی فینسی ڈریس آں یا بلوچی بنارسی آں، انی ءِ شپا جو استے خاص طور پر انی ءِ شپا گیشتر جو استے ڈارک آئی شیڈ یوز کننتی۔ بالکل۔ بلوچانی آئی ءِ واسطہ یوز کت کنے۔ وش لگیت۔ گلیٹری بالکل، اور اگر جیسے بعضی مردم میکسی وغیرہ گورا کنا۔ آئی ءِ سرا زیادہ وش لگیت۔ بلوچی سے جو میکسی وغیرہ، جو فینسی ڈریس آں، فستان آں، لائک انگی گیشتری بانور جو ڈنے گا، عمانی، دبئی گا، دگہ ڈنے ملکانی گا، آ جو استے فستان وائٹ گورا کنا۔ بالکل۔ وائٹ ءِ سرا جو استے اسموکی گلیٹری آئیز باز وش لگیت۔ آ گیشتر اے پیمیں آئی شیڈ یوز کننتے۔ بالکل، اور جیسے اسموکی آئی شیڈ ما ہمیشہ نیوڈ لپس۔ نیوڈ لپس لازمی۔ چہ کہ اگر ڈارک آئی شیڈ تو جتا نہیں تو ڈارک سرخی ءَ جنے تو آ وش نہ لگی۔ لازم ترا جو استے لائٹ کلر، لائٹ پنک ایں، پیچ ایں، براؤن ایں، یا تو ترا جو استے پنک پیچ مکس کلر وش لگگ ایں، تو آ دو کلر بھی مکس کنے۔ اور ہمیشہ مئی بگوشاں یک لپسٹک وش نہ لگی شیڈ۔ ہمیشہ دو شیڈ مکس بکنے تا آ وشے یک کلر بھی در کیتے۔ بالکل، بالکل۔ اور جو استے وش بھی لگیتے۔ یعنی کہ جنک وت ٹیلنٹڈ ہے، مگوشاں کہ شما یک لپسٹک کے بگرے، شما کرا آئی شیڈو کیٹ، شما باز لپسٹک بنیت کت کنے تا۔ مو وت مگوشاں گلے چاروکا ای راز منی ہر روز شما گندے تا منی لپسٹک چینج بھی، شی مطلب منی آئی شیڈو تو کمیچو کلر ہمیں شام روز کلر مکس کنا بنی نہ کنا لپسٹک۔ ما ایشی چینج کنا۔ جب بھی لپسٹک نہ بھی گڑا ما کمو گوشتے وتی کریٹیوٹی پیش دارے کہ ما یہ چیزا بکنی اور لپسٹک کی جو اسے چوشینا چینج بکنی۔ اور اے ہیئر اسٹائل بارو منا را بگوش۔ ہیئر اسٹائل تئی جو استے ند ٹائٹ پونی کتگا، کمو کے پچ کتا اور جو استے کمو بلو ڈرائی والا لک دات۔ جو وش لگی اے لک ءِ توکا، چکہ اے لک ءِ توکا مید جو استے بستگاں وش نہ لگنتے، لازم کو مید پچ بہ باں، بلو ڈرائی بہ باں یا رول بہ باں، میسی والا لک بھی نا۔ کمو بلگی کہ لک وش پیدا کی۔ بالکل، یکی وت ما گوشم منی چم کسان کسان اور سور سوری اوپر سے ای والا میک اپ نی ما گنتر۔ نی ما دیما گوشگ نہ لوٹگے۔ اور ہمیں چیزیں کہ منا باز وش لگے وتی لک ای پیم، گلیٹری اسموکی آئی ما فرسٹ رندا کتا اور گلے چاروکا شما بچارتا اگر میں جویلری گپ بجنی گڑا منا کسانی یک ای چینی گورائی جو منا ہر وقت گورائی اور من یکی کہ من گوشا بھی ہچ جیسے ہیوی جویلری نہیں اور کسانی ٹاپس گوشے جو شمارا منی والے کیمرہ تو کبھی نظر نہیں آیا۔ پھر بھی منی لک منا کمپلیٹ لگ گئی کہ منا اچو ہیوی جویلری پر نیستی۔ اور اگر میں اے نی فرض بکاں، جویلری پر بہت ہی زیادہ خوبصورت نظر اتکگا۔ نی اے ما، اے چمانی مگر میں ریڈ لپسٹک بجنا۔ بالکل بھی وش نہ لگی۔ نی گڑا ہما ڈائن والا لک ہے۔ نہ، بازیں مردم جنن تے جو مطلب آئینا وش بھی ڈارکی کلر، اوش ما سیکھ کتگین ما ڈارک بجنے۔ لائٹ ما نہ جنے، لائٹ جنے چکانی کلر، ہمیں گوشاں ہمیں سوچن تے۔ ڈارک کلر، آ نہ سوچا کہ میں چم پہلے چہ ڈارک کا، ما ڈارک، جیسے کہ ڈارکی کلر، ڈارک براؤن، ڈارک مہرون، ریڈ، لاتے وہ جنا اورنج، جو مطلب عجیب ہی لگی انی ما گوشے کہ مردم فیشن مطابق جو ہما چلگے تو بیچارہ اگر تو جاگے روگے، اگر تو شپا سیریا روگے، شپے مردم چو میک اپ بکاں اور جیسے جلبندی میک اپ میں وہ پیش داشتا۔ جلبندی میک اپ چونے سافٹ لک کی گئی، چہ جلبندی روچ ٹائم بیتی نا۔ اور اے انی اگر میں نی لوکے گوڑے نی شپ والا لوکے بچا منی آئی شیڈو کمو لاؤڈ۔ لاؤڈ۔ ہاں، نی چیئے کہ شپا مردم میک اپ گوشی نظر بیتے۔ بالکل۔ نظر بیتے اور منی چم چمک گیا۔ باز وشی سر اور مرچی میں گوشا کہ تئی طرفا چہ کوئی ٹپ پہ بی بی، دیم وغیرہ واسطے، جیسے تمہارا پہلے کے مراگش تو کدا آتگا کوئی فیس پیک وغیرہ بنینگے چیزی مارا بگوش۔ میدانی واسطہ۔ میدانی واسطہ۔ میدانی واسطہ جو استے، کزروا، جو گوشنتے، تازہ ایں کزروا ایں، آئیے زیرے اور آئیے توکا جو کڑی پتہ ایں، جو مچھی ہے بڑا خاص طور پر مان کنا بلوچ، آ کڑی پتہ اور میتھی دانا۔ کڑی پتہ۔ میتھی دانا، کڑی پتہ، کزروا۔ میتھی بھی مان بی، I guess, مچھی۔ گڑا منی الا مچھی تو کم چا مان بی، ہمیں گڑ چیز مچھی ہے تو کا تازہ میتھی مان بی، تازہ میتھی مان کنگی نہیں، میتھی دانا جو چٹنی ہے تو کم مان کنن تے۔ منا لوگے چیزانی بارو پتہ نہیں، منا گوشی چٹنی ہے تو کہ نہیں، موشی ہاں نہیں، مطلب کلک بہ گئے منا را۔ او، نی آ میتھی دانہ ایں، کڑی پتہ ایں، کزروا۔ اشانا زیرے، آئل ءِ توکا، کوکونٹ آئل زیرے یا جو استیں سرسوں ءِ تیل، کوئی بھی جو آئل تو یوز کنے نارملی تی میدانی واسطہ، آئی ءِ توکا مانی بکن اور آئی ءَ جو استے 10 منٹ، 10 منٹ تک آئی ءَ بوائل بکن تاکہ آ کم جو استے اشک بباں اور جو امی چیز مان کتگا آئینی جو رس آں، آئینی جو توکا جو وٹامنس وغیرہ آں، آ تیلے گونا مکس بباں۔ پا آئینا جو استے پالائینے شترے، مطلب جب تو جنگا بئے، آ سرے توکا نیا آینتے۔ مطلب اگا تئی مرضی اگا مان کنے، مشکل نہیں تو مان کن اسپرے توکا چے، اسپرے بکن، وتی میدانی روٹسانا بجا۔ یہ چے مد نرچاں بھی سموتھ بھی بنتے، سافٹ بنتے۔ اور جو استے مد، ڈرائینس جو مدانی توکا انی موسم بھی انچوشی مد سک باز ڈرائی آں اور انی کے جنے کلر وغیرہ ما وت بھی کلر باز یوز کنی، کیمیکل آں مدانا، آئرن کنی، یہ چیز جو استے مدانا ڈیمیج کنا۔ یہ جو آئل ہے جو نارملی، مطلب یک روچے بجنی تقریباً نیم گھنٹہ وتی سرا بدارے، یہ بعد واش بکنی تی۔ آئی چہ کافی فرق کہتے۔ میدانی رچگ وغیرہ کم بیتے، ڈرائینس اور جیسے میدانی تو واش کنگے طریقہ اشتا ما ڈائریکٹ شیمپو زیرے اپلائی کنے میدانی سرا۔ بالکل، شیمپو ضروری نہیں تو باز بزیر اور شیمپو ہمیچو بزیر اسکالپ بس ہمائی شریر سرا واش بکنے تا۔ اور مدانا مطلب کم اور زیادہ شیمپو بھی شر نہیں مدے واسطہ۔ اور لاتے مردم جو استے کنڈیشنر وغیرہ یوز کنا، آئینا آ چے کننتے، وتی روٹسانا جننتے۔ کنڈیشنر ہمیشہ روٹسانا جنگ نہ لوٹی، آ صرف ترا جالا وتی مدانا اپلائی کنگ لوٹیتے اور آئی 5 منٹ دار، آئی چے مد جو استے سافٹ بنتے۔ لاتے مردم چے کنا بس وتی اسکالپا جنا اور آئی شودنتے، آئی وجہ مد زیادہ رچنتے۔ ہمیشہ جو استے اسکالپا مجنے تا روٹسانی توکا کنڈیشنر، بس جالا جالا وتی مدانا بجنے تا۔ شیمپو آ لازم ہے ترا جنگی وتی روٹسانا اسکالپا۔ باز باز منتوار منیرہ تو اتکے مئے مرچی پروگرام اور thank you so مچ۔ من منتوار گونی انگلش تکا بھی گوشی thank you so مچ تو منا یہ لک دا جو منا باز شر لگ گئی۔ ترا من لک شر لگ گئی؟ ہاں، ماشاءاللہ، گڑ بس میں سیٹسفائی۔ گوشی جب یک جنک کی دگہ جنک کی تعریف کانا گڑ بس۔ بس دگہ کسی تعریف نہ لوٹی۔ بولے چاروکا مئے مراگش باز وش شو، باز شر شو مئے مراگش توکا۔ مرچی شما آئی چہ پہلے شما جلبندی لک سکے، مرچی شما انی شپے لک سکے، بلے مرچی انی شپ نہیں، شما دو ادا نشتگیں اسکرین سرا۔ اور شمارا من یہ بوشے جلبندی والا لک زیادہ شر لگے تا اور انی شپ والا لک زیادہ شر لگے تا، منا کامنٹ کنے بوشے تا۔ اور جیسے اشیا مئے مدانی بارو ہمارا باز شری ٹپے گوشتی کہ شیمپو کنگے بھی گوشتی کہ کنڈیشنر جو استی مارا کالی وتی مدانی روٹا نہ جنگی، کالی مدا چہ جالا مارا جو استی کنڈیشنر جنگی۔ اور دیگہ ایک چیزی میں اشیت کا پلس بکنا کہ جب ما شیمپو کنی وتی مدانی تو گڑ شیمپو ما ڈائریکٹ وتی جو استی مدانی سرا اپلائی مکنی، ما کمو آپ بھی زیرے اور شیمپو زیرے، ہما آپ اتکا مکس کنی، جب آئیے جاگ بنی، ہما جاگ زیرے موتی جو استی مدانی سرا اپلائی بکنی اور وتی مدا بشودی۔ چیا شیمپو زیادہ یوز کنگ مئے مدانی واسطہ، چہ گوشنتے، شر نئے۔ آئی چہ مئے مد رچنتے۔ گڑ گلے چاروکا مئے مرچی کی مراگش بیتا ہمے۔ نوں شمار دگہ وتی ہوسٹار اجازت انت، شما دعاؤں گوتی مراگش اسٹارٹ کن، چہ دعاؤں گوتی مراگش ہم ہلاس کنی۔ وش بہ باتے، خوش بش گرنچ بہ باتے۔ السلام علیکم، اللہ نگہبان۔